خضدار ءَ ہور ءِ سبب ءَ چہ سئے مردم بیران بیتگ، یکے ٹپی، ہمکے اسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد، بارکھان ءُ کشگور ءَ گرند گروک ءَ گوں ہور بوتگ، آئی ءَ چہ جھل ءِ دمگ زیر آب اتکگاں ءُ لین ءِ فراہمی معطل بوتگ۔ کراچی لیاری ءَ ماڑی کپگ ءِ ویل ءَ پد ایس بی سی ءِ شش افسر دزگیر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا پولیس اہلکاراں سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ کارگس ءَ چھاپہ جتگ ءُ شش افسر دزگیر کتگ۔ بنشون ءِ ردا ہما افسران دزگیر کنگ بیتگاں، آہانی تہا چار سینئر ڈائریکٹرز، یک ڈپٹی ڈائریکٹر، یک اسسٹنٹ ڈائریکٹر ہم ہوار اَنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، تعلیم ءُ تربیت ءَ چہ یک صحت مند معاشرہ جوڑ بیت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءَ دیمروی دیان ءَ پائیدار ترقی کت کنیں۔ احسن اقبال ءَ گوشتگ، ملک ءَ پالیسیز ءِ تسلسل ہژدری، ایشی ءَ چہ ترقی ءِ منازل طے باں۔ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ حکومت ءَ ساری ءَ شکر برآمد کنگ ءِ اجازت داتگ، نوں درآمد کنگ ءَ ایں۔ حکومت ءِ گام ءَ چہ شکر ءِ نہاد 70 کلدار یک سیر ءِ سرا گیشی بوتگ۔ اے سرجمیں عمل ءَ چہ ایف بی are tax نہ رسی، ملک ءِ زرمبادلہ ءِ تاوان بیتگ۔ ایران ءُ اسرائیل جنگ ءِ باوجود جون ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات برجاہ اِنت، جبکہ گوستگیں مالی سال ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات 18 درسد گیشی بوتگ۔ وزارت تجارت ءِ ردا جون ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات 6 کروڑ 60 لکھ ڈالر بوتگ۔ آئی ءَ گوشتگ، گوستگیں مالی سال پاکستان ءِ ایران درآمدات ءِ انحصار مزید گیشی بوتگ۔ دکی ءَ چہ برآمد بیوکیں سئے لاشانی پجار کنگ بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ دکی پولیس ءَ تھانہ یارو شہر ءِ یک ندی ءَ سئے مردمانی لاش رستگ۔ آہانی پجار کنگ ءِ واستہ district head quarter D H Q اسپتال دکی ءَ سر کنگ بوتگ۔ اسپتال بنشون ءِ ردا سئے لاشانی پجار کنگ بیتگ۔ مقتولین ءِ تہا علی محمد حسن بلوچ، محمد یونس ولد محمد عیسیٰ بلوچ ءُ ولی محمد ولد امیر محمد ہوار اَنت۔ پولیو وائرس ءِ ہلاسی ءُ ایشی ءِ گرودار ءِ درگت ءَ نوکتریں چار ءُ ٹپاس ءِ انکشاف بوتگ کہ تیوگیں ملک ءَ چہ زرتگیں 102 ماحولیاتی نمونے ءَ چہ 30 نمونے ءِ تہا پولیو وائرس ءِ موجودگی ءِ تصدیق بوتگ، 72 نمونے ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق نہ بیتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ماڑی کپگ ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ایس بی سی ءِ اعلی افسران نامزد کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت، بغدادی دمگ ءَ ماڑی کپگ ءِ ویل 4 جولائی ءَ پیش اتکگ۔ ویل ءَ 27 مردم بیران، 11 ٹپی بوتگ۔ دو روچ پیسر وزیر اطلاعات سندھ شرجیل انعام میمن ءَ گوشتگ، ویل ءِ پیش منظر کراچی ءِ انتہائی خستہ 51 ماڑی ءَ چہ 11 ہالیگ کنائینگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ترک وزیر خارجہ ہاکان فیدان ءُ وزیر دفاع یاسر گلر ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ بھارت ءَ چہ انوگیں جنگ ءِ نیام ءَ پاکستان ءِ مستقل حمایت ءِ سرا ترک قوم ءُ سروک ءِ منت گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی سیادی گیش گہتر ءُ کثیر جہتی شعبگاں کمک مضبوط بیت، دوئیں ملکاں یک دگرانی بنیادی مفاد ءِ واستہ وتی مضبوط ءُ غیر متزلزل حمایت برجاہ داراں۔ ریلوے حکام ءَ سیکیورٹی خدشات ءِ بنا ءَ کوئٹہ ءَ چہ روانہ بیوکیں دو ٹرین منسوخ کتگ۔ محکمہ ریلویز ءِ ردا کوئٹہ ءَ چہ 10 جولائی ءَ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس ءُ کراچی ءَ روکیں بولان میل ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر منسوخ کتگ۔ ریلوے حکام ءَ مسافراں چہ گوشتگ آ وتی ٹکٹ ءِ ریفنڈ بزوراں۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءِ نزیک ءَ اسمبلی روڈ ءَ موٹر سائیکل ءُ کار ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ آسر ءَ آس چست بوتگ۔ موٹر سائیکل ءِ سرا ایرانی فیول لوڈ بوتگاں، چریشی ءِ سبب ءَ آس چست بوتگ۔ بروقت کاروائی کنان ءَ آس توسینگ بوتگ۔ موٹر سائیکل سوار ستکہ ہما کہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔